السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا كلة ولا شفاء والكافرون هم الظالمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا وشفاء من كل داء. اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لنا وافتح لهم فتحا مبينا وافتح لنا وافتح لهم فتحا قريبا وأكلا كاملا
وعلما نافعا. اللهم استر عوراتنا وآمن روآتنا. اللهم حاسبنا حسابا يسيرا. اللهم اهدنا واهد أولادنا. اللهم ارحم حالنا وارحم أولادنا واحفظ أموالنا وأنت خير الحافظين. اللهم اشف أمراضنا يا شافي الأمراض. اشف أمراضنا يا أرحم الراحمين. اللهم اغفر لنا وللوالدينا ولمن تولدا وارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. پیو گٹے جلوک نور پرتو ٹاکار مدینہ پھل رحمت پوش ووت نورک رخسار مدینہ پھل رحمت پوش ووت نورک رخسار مدینہ موسوم کورن لخت جگرن زندہ دفنا غوان موسوم کورن لخت جگرن زندہ دفنا غوان پیو نور پرتو خلقوك أنهار مدينة بيو نور پرتو آن خلقوك أنهار مدينة ظلم است ستم بدل دیت موت رحمتک باغاران ظلم است ستم بدل دیت موت رحمتک باغاران چونار کفرو ووت شهرو شهجار مدينة چونار کفرو ووت شهرو شهجار مدينة یم چشم وچہن نور واتی ہون گرد مبارک یم چشم وچہن نور واتی ہون گرد مبارک اے عرش والا فرش کھلی دیت تار مدینہ اے عرش والا
فرش کنی دت تار مدینہ پیو گٹ جلوک نور پرتو تاکار مدینہ فل رحمت کی پوش ووت نوروک رخسار مدینہ صلی اللہ علیہ وسلم. ساری قسم تعریف تمہید بزرگی تو برتری ہن سزاوار کائناتک حقیقی پالنہار حقیقی مجاز ذات ذوالجلال حضرت اللہ بیش بہا درود سلام بر ذات مقدس و مطہر امام الحرمین والقبلتین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام پات اللہ تعالی سند فضل و کرم شامل حال اس اللہ تعالی کائنات کن مالک اس اللہ رب العزت کائنات کن مجاز اس اللہ تعالی خالق کائنات اس اللہ تعالی مالک ارض و سما اس پروردگار اس کھاون وول اس چاون وول اس رزق عطا کرن وول رب فرماون ام رزقک ذمہ دار چ تہند پروردگار تہند عیالک ذمہ دار پروردگار رب فرماون رزق رسا چ تہند پروردگار اکس بندس مینس چھن پریشان گسنچ ضرورت غمگین گسنچ ضرورت امس یہ لکھمت آس مقدرس ربن سواد تمس ضرور رزقش ذمہ داری چھ پان نیون کائناتک مالک ذات ذوالجلال حضرت اللہ اکس بندس کیا چھ پریشان گسنچ ضرورت غمگین گسنچ ضرورت رب چھ کرن سورہ بقرہ اندر بیان یا ایہا الذین آمنو اے ایمان انن والو لوکو یمو یقین کامل سان پرزنو پنن پروردگار یمو حقیقتن گواہی دس اللہ تعالی سند رسول چھ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن چھ رب فرماون تہ کریو تمہ مال منز خرچ تہ کریو تمو چیزو منز خرچ رب چھ فرماون اس رزق تہ ربن کورو عطا نہ کہ چھ انسان یہ رزق پان ہکن کمائت نہ امس پنس اختیارس اندر نہ امس پنس طاقتس اندر رزق گس تیتھے حاصل رزق گس تیتھے حاصل یوتا اندس مقدرس مز آس لکھن گمت ذات ذوالجلال حضرت اللہ انسان سز لاکھ کوشش محنت چھ ضروری محنت چھ ضروری وجعلنا اللیل لباسا وجعلنا نہار معاشا رات آئی سان آرام خاطر مسخر کرنا سان آرام خاطر مگر فرموک دہ آو تہند کام کاج خاطر مقرر کرنا تہ وتھو تہ کرو رزق تلاش مگر رب دپن تیتھے میل تہ رزق یوتا لکھمت آس تہندس مقدرس اندر ربت اوے چھ رب فرماون تم مال منز کرو خرچ اس تہ مال می کورو عطا اور رب فرماون یل ون خرچ کرو تم دو برونٹ برونٹ کرزو خرچ یعنی مانا گو پرت سات روزو
پننس مالس اشر دیوار پرتسات روزیو پننس سڑیم تس پانسس زکات دیوار اور پرتسات روزیو صدقات و خیرات کرار کیازی موت چاٹل حقیقت امی چھن کانسے پتا موت آو زندگی گو اختتام امس آئے امی سات قیامت امس پیو امی سات سدوہ وچن یا دوہس متعلق بیان کرن قرآن مجید تیمی دو برونٹ برونٹ کرزیو خرچ یم دو نہ کاروبار یہ ضرورت یم دو نہ تجارت یہ ضرورت یم دو نہ دوستی آسی چلن واجد یم دو نہ سفارش آسی چلن واجد یہ رب کرن بیان تمہ دو برونٹ برونٹ گزیو بیدار پنس مالس دیزو زکات پنس مالس دیزو صدقات انشاء اللہ تعالی کرن بیان در سورہ بقرہ حسن در اور ات زکات اس پر دیت واریا زور کائنات کی امامن جناب محمد رسول اللہ کیا جی زکات چھ ضروری عربی زبان منز چھ لفظ زکاتک مانا عربی زبان منز چھ لفظ زکاتک مانا پاکیزہ بڑوتری برکت یہ زکات عربی زبان منز مانا مگر شریعت منز چھ زکات شریعت منز چھ زکات اکس مخصوص مال کس اکس مخصوص حصہ آمت ون یعنی اس مخصوص حصہ غریبن چھ دیوار اس مخصوص حصہ محتاجن تو مسکینن چھ دیوار اور شریعت من چھ زکات یہی مانا شریعت من چھ زکات مانا اکھ مخصوص مال اس مال مز نبر چھ کڑار خدائی سند حق اور پچ غریبن محتاجن تو مسکینن مز کرن ادا اچھ امی موجوب زکات آمت ون امی موجوب ام سوچ چھ تزکیا نفس گسا ام سوچ چھ تزکیا نفس گسا سون دل چھ پاک گسا اور ام سوچ چھ مال پاک تو با برکت بنا ام سوچ چھ مال اس برکت کرن پروردگار ام سوچ چھ سون مال پاک تو صاف گسا اگر نہ اس اشر دمو اگر نہ اس زکات دمو تیل گو یہ سون مال ناپاک کیا جات مزرود سو اللہ تعالی سن حص نبر کرنے یس ات مز غریبن ہند خاطر حق اس تھومت ذات ذل جلال حضرت اللہ یہ حق نہ کرنے سوت بنو یہ حرام اور ان حرام سوت بنو یہ ناپاک مال اس لیے یہ ضرور ام مز نبر کرن تو اوے چھو یہ لفظ تہ گس یاد تھو قرآن و حدیث اس مز قرآن و سنت اس مز زکاتک لفظ استعمال صدقہ خاطر تہ گوم یعنی زکاتک لفظ چھ قرآن و سنت اس مز صدقہ خاطر تہ استعمال گوم یعنی زکات بدلہ ہیکو اس کانسی ونت پنس مالس دتھا چھ صدقہ تی گو زکات کیازی قرآن مجید چھ گوا سورہ توبہ آیت نمبر 73 اعلان کریو یا رسول اللہ خز من اموالہم صدقہ تطہرہم و تزکیہم اے پیغمبر صلی اللہ علیہ وسلم سنی یہند مال من صدقہ سنی یہند مال من صدقہ یم کے ذریعے یمن ہند مال صاف پاک گچ یم کے ذریعے تو یوند مال صاف کریو یا رسول اللہ یم کے ذریعے یوند مال تا
تُوِي پاک تصاب کریو يا رسول الله صلى الله عليه وسلم گو قرآن ان زكاة بدل کرك صدق لفظ تيستم تُوِي نيو يند مالمز صدق يا رسول الله صلى الله عليه وسلم يمكي زريود مال پاک تصاب گچي يا رسول الله صلى الله عليه وسلم اوائي قرب بيان زكاة دن والبنجو كيازي زكاة نا دن والن چو جاننم وعيد بوزنا ون پروردگار زكاة نا دن والن چو دباو کرن پروردگار زكاة نا دن والن چو انگارنوز خبر دیوان پروردگار بزرگ محمد رسول الله صلی الله علیه وسلم قرآن مجیدن قربایا ایمک مانا چو بیان کرو یم لوک سنوک تو چاندی ہوند یم لوک مالوک خزان چ پانس نشتاون یا رسول الله صلى الله عليه وسلم غور کرنے چھ ضرورت ہنا چھ تدبر اس کام ہنا ضرورت یم ہز مالک یم ہز سن خزان چھ تون یا رسول اللہ صلى الله عليه وسلم یم ہز چاندین خزان چھ تون یا رسول اللہ صلى الله عليه وسلم ام سات اس عربس من زیادہ مال آگو سونت بے گئی چاند اوئی کور قرآن یمی لفظ گوڑ استعمال ام پت پرموک یم مالک خزان تون چی یا رسول اللہ منش مال مالک خزان تون یا رسول اگر نتیمو اللہ تعالی سی وات مز ام مال مز خارج کور پتا سن نیم مال مز مال خارج کرن اللہ تعالی سن رضا خاطر تمن بوزن دگ تلوین عذاب خبر یا رسول اللہ یمن بینکس مز دالچ یمن بینکس مز وولچ ام پتا سن نت زکات دیون غریبن دیون مسکینن دیون محتاجن دیون تمن بوزن ایو دگ تلوین عذاب خبر یا رسول اللہ کال چاسن انسان بادشاہ یہک سبن بنیت گدا گر یلن امس اس مسلمان مدد کرو تل کچ اس مومن فرموک اگر دنیا کوتا تی بنایک اگر کوتا ڈیکوریٹڈ بلڈنگ تی بنایک اگر کوتا بج گاڑی تی آنک اگر ڈریسس پہ ڈریس یوتا آنک تل تیچھوی قبریوں دالو پانچ لٹ یوان دوس تل تیچھوی پانچ لٹ قبر بلاوان کیا دین ہمیشہ یا دنیا سندر روزن پروردگار یہ تیائی کم کلاکار یہ تیائی کم تکبر کرنوال ایمو پنن پانن پر تکبر کر مگر کیا ترین ملک الموتن کیا ترین ملک الموتن فرموک اگر نیمو اتڑیم تس مال از دیت زکات اگر نیمو وسوین اس مال از دیت اشور دگ تلوین عذاب خبر بوزن یو یمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے کیا ونی ہو بے کیا ونی ہو فرموک تمیدو یعنی تا دوس متعلق آگ دیجو خبر بے دیب جو قیامت کی دو آسن تہند یم خزان آتش جہنم اسمز امی تپاؤنا یم تہند خزان دنیا اسمز تو جمع اسو تون کروڑن مز بیلن جمع کرن والو اگر نرب تو یاد اگر نگریب تو یاد اگر نرب العالمین سن حق دیتو آتش جہنم اس آتش دوز خسمز آسن تم خزان تپائی تمن بنائی تمن خزانن جہنمک ایندن پرور دے گا جہنمک نار بنائی تمن پرور دے گا فرموک ونیوک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن یہ ون
تمن یی ون یم چھ تمے تہند خزان یم چھ تمے تہند خزان یم تو جمع اس کرم دنیا اس پٹ ولیو وسو جان نمس چکھیو ون پنن خزانن ہند مزہ پننی خزانن ہند مزہ اس تو مال اس دنیا اس مز کرمت جمع غریب اس کن اس ون نظر دیان یتیمن تمو تاجن کن اس گردن پھران ولیو آتش جہنم اس مز تہند خزان تپت ولیو تلیو پنن خزانن ہند مزہ پنن خزانن ہند مزہ اس تہ پانے دنیا اس مز خزان تو تیار کر اگر کنس روپیس ثور لچھ اٹھ لچھ دہ لچھ برابر بیس مالس تام جمع رود تمس بہتر کہ سہ کڑ تم مز اللہ تعالیٰ سن حصہ نبر سہ دی غریبن سہ دی مسکینن تو محتاجن سہ کر پن حق ادا ام سہ کر اندس مالس برکت ذات ذوالجلال حضرت اللہ یہ کور قرآن مجیدن بیان امس زکات نہ دن ولس متعلق امس عشر نہ دن ولس متعلق امس صدقہ نہ دن ولس متعلق مگر فرمو امس زکات نہ دن ولس متعلق چان تو مین دل قرارن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ امس رب العالمین نواز پن مال سے نوازن سارنی مسلمانن پروردگار نوازن یت جماعتس پروردگار یت جماعتس من چھ کیہ تم تہ یمن واریہ پونسہ ضرورت کھول نک رزقک درواز تمن خاطر پروردگار ربا کھول تمن خاطر رزقک درواز ربا کراز قرض دارن ہن قرض ادا کروک آز پریشان پریشانی نش آزاد کروک آز بے اولادن سوز آز اولاد کروک اولادن پریشانیو نش آزاد آمین یا رب العالمین فرمو رسول اللہ فرمو کہ امس مالک خزان سچ نوازن پروردگار امس دیت ربن مال سچ دپن مے سوز ربن دہ لچھ وہ لچھ کمائی مے ترہ لچھ کمائی مے یہ دپن ون کما بہ بی پگہ لگنم شرس ضرورت ون اگر بہ ام مز ات زکات کر روپیس وہ ساس ترہ ساس گئی من دہن لچھن ترہ ساس کم امس شیطان کھوژن مگر فرموک اگر ام یہ دیت امس یور کاربار زیادہ برکت دون پروردگار یہ تم کھوت زیادہ مال دولت وول بنان فرموک اگر نہ دیتن اگر نہ ام مال اللہ تعالیٰ سند حقت نبر کوڑ تیل چھ انفارمیشن ون چیز گئی گردے خراب تیل چھ واقع گژھن نیچیز گو ایکسیڈنٹ تیل چھ واقع گژھن نیچیز چھ پھلن چیز خراب ہے خاندارنی چھ پھلن چیز خراب پھلن تانس چھ دود ہے ڈاکٹر ونن تت چھ لگن پنچہ لچھ تت چھ لگن کروڑ پچھ یتھے پٹ بڑوین گڑت کرن تت پروردگار دین سالن بیمارن نجات پروردگار کر انسانن بیمارن شفا پروردگار دین اس چھو آزمائشو نش نجات پروردگار دین اس کڑرو بیماریو نش نجات پروردگار آمین یا رب العالمین پنڈ شپینس اوتر ڈوٹ پیو پریت گھر اس نا ونن مے چھ وہ لچھ روپیے ترہ لچھ روپیے وہ لچھ ولس آسن وہ ساس روپیے آمت کی تمن پیو تیوتا ڈوٹ پیو باغاتن تم ہوت کلین پیٹھ یت اس والن تت پی دنن دن پت چھ پائی کت پٹ کن اس ہوتمت مال اس سنیو پت جوس والیو کریٹن مز پنچہ روپیے کریٹ اس کریٹ لگن اس ژودہ شیت روپ پندہ شیت روپ تھی پندہ شیت نس کریٹس آئی پنچہ روپیے انا للہ و انا الیہ راجعون پن مے کیا کر رب بیلنس چھ جمع گژھ بیلنس گژھن جمع رب دپن ال میون مصیبت گژھی برپا سیکنڈ دمے نہ چانس کرورس سیکنڈ دم نہ چانس کرورس بڑ ون گڑت کرس پروردگار مگر ڈرنے کی ضرورت ہے
قرآن بار بار ہمیں نصیحت سے نوازتا ہے، قرآن بار بار ہمیں خبردار کرتا ہے، قرآن ہمیں بار بار یقین دہانی کرتا ہے، رسول صلی اللہ علیہ وسلم ہمیں بار بار اس نے ہمیں خبردار کیا۔ سمجھنے کی ضرورت، ہوشیار ہونے کی ضرورت، غور فکر کرنے کی ضرورت۔ رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا یمس اللہ تعالی چکرن مالو خزانہ تا، فرموک اگر نسو اتمالس دی زکات، اتمالس کرن پت زکات ادا، فرموک تم سند مال بن قیامت کی دو کر ام سند مال اکی صرف سن شکل اختیار، ام سند مال کر قیامت کی دو صرف سن شکل اختیار۔ حدیث مبارک تھین جوان یاد، بخاری ہن 1403 حدیث نمبر، 1403 حدیث نمبر، فرموک زکات اگر نم پنس مال دیت زکات، یمس مال آس ربن کورمت عطا، قیامت کی دو بنایت مالس سرپ پروردگار۔ یہ مال کر سرپ سن شکل اختیار، کام کیا کر، کام کیا کر، فرمو رسول صلی اللہ علیہ وسلم فرمو کہ سرپ یہ رٹ امس مال تھون والس زکات نہ دن والس گردن، فرمو کہ گس امس گردن آویزان، فرموک پت رٹس یہ ہڑ وول، ہڑ وول یل رٹس، فرموک ہڑ وول رٹت دیس کرک یہ سرپ، بچس نہ کان واپر بچس چون مال، بچس نہ کان واپر بچس چون دنیوک سمالک خزان۔ فرمو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرموک وہ سانپ اس کے گلے کا توک ہوگا، فرموک یہ رٹ امس گردن اور کریک دیس بچس چون مال، بچس چون سو دنیا خزان، یم چا ونکن گردن رٹ مگر امس چلن کریک نیرت، امس امس یہ گردن رٹ زکات نہ دن ول، امس چلن کریک نیرت، ہائے افسوس، ہائے افسوس، ہائے افسوس، بہ کورس پنی مالن عذاب سندر گرفتار، ہائے افسوس، ہائے افسوس، بہ کورس پنی مالن مصیبت اندر گرفتار، آسمے کرک دیوان مگر ات مت چلی پت، ون یہ واپس قمر آباد کس زمینس پہ دپا ون دم بہ لچس ڈائے ساس کیا کات گئی، پنچ شیت روپیے کیا حض کات گئی، بہ دم دہ دہ ساس، بہ دم سوری، بہ دم مکان تور، بہ دم زمین تور، بہ تل سجدے تھود، مگر فرمویس ایک سیکنڈ کی مہلت نہیں دی جائے، ایک سیکنڈ کی مہلت نہیں دی جائے، یہ اللہ تعالی کے فیصلے مقرر۔ موت مکلو، موت مکلو، نام اعمال کو بند اور عبادت درواز گئے بند، نیکی ہند درواز گئے بند، صدقات خیرات درواز گئے بند، جو کچھ اس نے آگے بھیجا ہے بس اختتام، اب کوئی نیکی کمانے کی گنجائش نہیں ہے، بس اتنا جو پیچھے اس نے صدقے جاریہ چھوڑا، نیک اولاد اور کان تو چیز آسن کرمت تعمیر، یت اللہ تعالی سن مخلوقات آس کرن آرا، بس اگر پاک کن کیا زائدرہ، اگر کیا صدقے جاریہ آس، باقی گئے سوری نیچو دی پن خطر پت زکات، مول گزرو ام سنز لیجر گئے بند، ات بنو زوٹ ون خاندار ام سنز اولاد، ات پیٹ گئے ذمہ داری امس آئد، ون اگر یہ مول سند خطر زکات دی، زکات وسن نخ، زکات وسن، زکات اس امس پنس مالس صدقات، امس کت پتہ مینس مالس آئے اکی وری دہ لچھ، امس کوتا اس اشر دن، امس ما اس پائے، یہ ہک اند خطر صدقات و خیرات کرت، یہ اند خطر باقی کا مساجد بنوت، یہ ہک نہ اند خطر پت نماز پڑت، یہ ہک نہ اند خطر پت روزہ تھیت، البتہ حج ہک کرت والدین بدل، حج ہک کرت، امن اس نو وقتس پہ استاد
من استطاع أندس نيتشز گو استطاعت يهي كا حج کر ایک اولاد سن خطر حج کر ایک حج نقبر يهي أندس خطر صدقات و خيرات دير أمس وات آسوش مگر يلم ينچو آس فرما بردار كور متايا وفادار كور متايا نیکو کار كور متايا سوچ مول سنس بیس آسار أمیک صدق جاریہ چھ ضرور أمس واتناون ذات ذل جلال حضرت اللہ اوئی فرموک فکر کرن وول بنجو فکر کرن وول بنجو مگر آز چھ ساری بے فکر آز چھ ساری بے فکر وچھو خرچ کرن وول کیتھوس آز چھ اس بوزن آکیکن بیکن چھتراوا جمعن پیٹ تیواز اجتماعاتن اندر تیواز سوشل میڈیا ہس پیٹ تیواز ٹیپ ریکارڈن پیٹ تیواز ٹی وی ایس منز تیواز موبائل اس پیٹ تیواز ریڈون پیٹ تیواز مگر احساس چھن کانسے بیدار تو وچو خارج کارن ول کیتھس ابو داؤد کے حوال نسائی کے حوال البانیان تیونمت حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دبن آ خاتون آئے آ خاتون آئے پنن بچی ہت در خدمت محمد رسول اللہ میانی بین تھین یاد مستورات تھین یاد دبن یہ آئے پنن کوڑ ہت در خدمت جناب نبی اقدس صلی اللہ علیہ وسلم دبن امس انز کوڑ اس اتھس لگت سن سن ز کنگن امس اس اتھس لگت سن سن ز کنگن دبن امس کر رسول صلی اللہ علیہ وسلم ان سوال دبن اس میانی گبرا یمچا سن سن کنگن ز چاتس من یمن چک زکات دیوان چا سن سن کنگن زچت اتس لگیمی کیا یمن چک زکات دیوان انز ماجی برون کن کوڑ دیت واپس جواب بناز چس یمن زکات دیوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچس امن زکات دیوان رسول صلی اللہ علیہ وسلم فرموس فرمویس کیا چچکا یہ کات پسند کرن چچکا یہ کات پسند کرن یوم القیامت سوارین من النار چچکا یہ کلام پسند کرن چچکا یہ کات پسند کرن میانی گبرا قیامت کی دو لاغی چا امی بدل جہنم کی نارو کنگن پروردگار گبرا پسند چا اگر نہ من کڑن چک دیون زکات رب سن خاطر اگر نہ من کنگنن زکات چک دیون پروردگار من کنگین سن سندن کنگنن کنگین یا سن سندن کڑن اگر نہ زکات چک دیوا تیل تروزی خبردار تیل چکا یہ کلام پسند کرن قیامت کی دو لاگی جہنم کی کڑی پروردگار چھو مینو ماجو مینو بینو یلی رسول صلی اللہ علیہ وسلم نصیت امس کر امس بچی یلی نصیت کر اس امی سات کڑن یم کنگن نبر امی سات کڑن نبر تو زمین اس پیٹ دیتن پتھر دارت اعلان کرن در خدمت محمد رسول اللہ انہی اس فرمان بوزنے انہی اس برابر بوزنے علم بوز تو زمین اس پہ ترائن پتھر اعلان کرن یکی اور چھز بیم کنگن دیون رب العالمین سن خاطر تو محمد رسول اللہ ات پوچھ خوش گشن توہیم کنگن ز خرچ کریو کہ یا رسول اللہ امی سات لوگن رسول صلی اللہ علیہ وسلم سندس فرمانس عملی جامع امی سات بنے پیروکار امی سات بنے اطاعت گزار
دبن دنیا اسمز کرو کینسا تی برداش دنیش سختی چواریا کمزور مگر آخرت تک نار چواریا بڑ سچ نارل کبرا بہت بڑی آگ نارن حامیا سچ دہکتی ہوئی آگ بیان کر ام بچی ام دت ام سات رضا یا حضرت اللہ فورن کرن اطاعت چانس تو مینس دل کس قرار سنز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آز تچ بوزن یوت واس نچ مالس فکرا اولادس کیا بن نچ ماج فکر کوڑی کیا بن نچ نیچیس پریشانی مالس کیا بن حساب آسنا اڑن چ مال ان پڑھ میں کرزو معاف اڑن چ مال ان پڑھ تمو چ عمر کورمت زمینس پیٹھ کام تم چ بچیر گریس اسمت وڑ بناون وے باغ بناون وے دان بناون وے گندم بناون وے تمن چ کوالیفائڈ لڑک تم کرن قرانس مطالعہ تم آسن پنن والدینن سمجھاون یتن چ اسی یت پیٹ ساسس یتن چ اسی یت مالس اللہ تعالی سند حص نبر کڑن اس چ یی فرماون رب تو محمد رسول اللہ مگر آز ونن وول تیتھی بوزن وول تیتھی نچ مالس فکر تو نچ ماج فکر نچ کوڑ فکر تو نچ نیچس فکر اوے گو نات خان ونن سجادن کلابی سانن گرن اندر رو دینس مقام ہائی ہائی اس مقام دتو اد دینس رب العالمین یس دین ہے تایو جناب محمد رسول اللہ تا دینس رود نہ سانن گرن مز عزت سانن گرن اندر رو دینس مقام ہائی ہائی بے کیا گو قرآن بے دخل گو سنتن چپام ہائی ہائی قرآن سنس بے دخل کے سو کتاب یہ قرآن اس قرآن فارال یہ قرآن اس سارنی ہند خاطر یہ قرآن اس اس کرن اتنا اس پن ناو تھوا مشن قرآن فارال یہ قرآن اس سارنی بگراو ات قرآن اس مطابق اس زندگی گزار قرآن فارال مگر دپن یہ قرآن بے دخل گو سنتن چپام ہائی ہائی دپن قرآن کور اس پن گھر مز بے دخل تتن تھو اس زالجی باٹنی فزیکس کیمسٹری انگلش سائنس باقی معاملات مگر اس چھن یمن چیزن انکار کرن کہ زالجی پڑھنس باٹنی پڑھنس ہسٹری پڑھنس فزیکس پڑھنس اردو پڑھنس ہندی پڑھنس کوشر پڑھنس چھن اس کرن انکار مگر اس چھ ونن سوت پڑھو اللہ تعالی سن کلام اللہ گڑ گو رب سن کلام گڑ گئے عمل کرن کلام مطابق رب سن کلام مطابق اد گسو اس دنیا زندگی اندر کامیاب ادا ڈاکٹرس مولوم بکت پوائنٹ بچ مستورات یل تم قرآن اس پڑھو تمس آس قرآن ونن پانے ثکت پوائنٹ کر کھایا تمس آس قرآن ونن پانے ثکت پوائنٹ کمزور ست پیش تمس آس پانے ونن قرآن مجید ثکت پوائنٹ گچھک حق کھوان قرآن بے دخل گو سنتن چپام ہائی ہائی مالن تی فکر بدلی ماجن تی فکر بدلی مول تی دپن مے گوس بڑ بلڈنگ آس موج دپن مے گوس سونت بان آس موج دپن مے گوس ڈیکوریٹڈ مکان آس مالن تی بدل فکرا ماجن تی بدل موج دپن نیچو دپن مے گوس مول تو موج دپن نیچو گوس بڑ بار افسر بنن بنائی نکھ افسر تی پروردگار بنائی نکھ ڈاکٹر تی پروردگار مگر کس چھن یہ فکر میون نیچو گوس دیندار بنن اس پگہ ضرورت یم میں شرکی دو
مالن تفكر بدلي ما جن تفكر بدلي هچناي كوس شورن وني لسنوك مقام هاي هاي هچناي كوس شورن وني لسنوك مقام هاي هاي كوس وني من سانين اولاد سانين بچيا من كوس هچناي گورنچ تربیت ذمہ دار دیوان قرار سگے موج سگو موت حالانکہ مول سن کھوت چھ زیادہ ذمہ داری اسلامن تربیت کرمت ماج کیاز یچ آسن گرس مز خاندارس چھ نبر پیون نیر امس چھ پیون عیال خاطر تش بش کر موج چھ گر زینت یہ کر بچن اسلامی تربیت تت کیا تربیت چھ تت چھ کانس ہندس گرس مز آسن تت چھ آسن تیری نام ریکارڈ چلن تت چھ کانس ہندس گرس مز آسن تت چھ آسن فلمی شاٹ چلن تت چھ کانس ہندس گرس مز آسن تت چھ آسن ڈراما چلن دپن ڈراما کیاز نشن آز نصیحت یہ آز چھ نصیحت آز ڈراما چھ نصیحت تم زینن روپیہ سانہ خاطر نصیحت دپن ڈراما چھ نصیحت ات پیٹھ چھ یم ہاون کیا چھ ونکین دنیا مز گژھن انا للہ و انا الیہ راجعون ساروی کھوت بڑ نصیحت سانہ خاطر قرآن مجید تو محمد رسول اللہ تت فلم شاٹ چلن تت ننگ ناگ چلن کور چھ سوئے وردی لگت نیران بازر مے کرزو معاف کت وننس من چھس بہ بلا ٹوک بلا ڈر چھس بہ کران کلام سوئی کلام یس آس بمطابق قرآن مجید بمطابق محمد رسول اللہ یل کور درائے تمے ڈسکو پلو لگت بازر اگر تمس مول ون گوبرا یہ کیا لوگ کور درائے سکن ٹائٹ لگت گوبرا یہ کیا لوگ مگر مالس پی سہ کیا ون ماج پی مے تمس پانے سو تربیت دس یہ آپ کنٹرول ہونے والی نہیں ہے کیا کنٹرول گھ امس تربیت گرچ ام وچ اخ مس ام وچ اخ ہیراین ام وچ اخ ہیراین پینٹ لگ شرٹ لگ اخ زن حض ہیراین امس ون اور تم یل وچ سہ پینٹ شرٹ لگت ام تر یہ وردی اختیار اور یم ہیرو یل سانو جوانو وچ تمو کن ژمب مت آز گھن تم نظر تم کن ژمب اڑیو اوتام حالت وتم اڑین نس تہ ژم جوانو حس انا للہ و انا الیہ یمن ہند اس ملالے گلے کڑ پریت کانس نال چین پریت کانس نال بہ دپان ون وز کنن پیٹھ تہ شہمت ون وز نس تہ پیٹھ تہ شہمت فرموک یم کوڑ لوگ جوانن یم خاتون زینت کر اختیار ات آویزان ترائس ذات ذل جلال حضرت اللہ جہنمس مز لٹکائس ات آویزان یم مستورات زینت کر اوت پیٹھ چھ حالت وت مت مے کرزو معاف آز چھ تم جوان نمودار یم جوان پنن بمن چھ خاتونن ہند پٹھ سزر کرا یہ آج کل کے حالات ہے اپنے آپ اس زینت کو سجاوٹ نہیں کہتے ہیں اس زینت کو پاکی نہیں کہتے ہیں یہ بربادی ہے یہ بربادی ہے یہ بربادی ہے باوضو رہنے کو پاکی کہتی اور اوے کور قرآن مجیدن بیان ات سی کرو اختتام فرمو پنس مالس دیجو صدقات و زکات یس تہ تہ کام کرو دنیا مز نماز روزت زکات حج صدقات خیرات باقی کانت نیکی صلاح رحمی حسن سلوک فرموک یا ایوہ الذین آمنوا لا تبتلوا صدقاتکم بالمن والازا ایمان انن والو مومنو یہ تت پانٹ کریو برباد یہ پانٹ آخ شاکس چوریا کری تہاون خطر کرن برباد تو تت پانٹ اسیو مال دیوان صدقات دیوان تم سن تمس شخص سن خد پٹ تمس شخص سن پٹ اس پانون یہ مال دکھاون خطر چھ کرن خرچ
هاون خطر شکران ریاکاری ہن خطر فرموکت نو تمیش شخص سن پر پنن مال کریو برباد پنن صدقات و خیرات کریو برباد کیا جے تت پنٹ کریو برباد کمیش شخص یمیس نے ایمانی آشی رب بس پیٹ ایمیس نے ایمانی آشی آخرت کس دوس پیٹ فرموکت نو تت پنٹ تی کریو پنن مال زایا دکھاؤ خط ہاؤ باؤ خط یس لکن ریاکاری خطر چھو عمل قرار مال دیوار اللہ تعالیٰ سمانگو رب دین ون بوزن پت عمل کرنو توفیق و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ان الحمدللہ نحمده و نستعینه و نستغفره و نؤمن به و نتوکل علیه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجلنا منهم واخذل من خذل المسلمين ولا تجلنا منهم عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله اكبر والله يعلم ما تصنعون الله تعالى اسكرو زار پار رب کرن سارنی بیمارن شفا ام ہسپتال اندر بیمار تمن کرن شفا ام گرن اندر بیمار تمن کرن شفا اور یتنس چ اخ چیٹ تی آمت مسجد پاکو چند کرن ام بے کھجو دروازس نش برونٹ پامت اتن م کریو جام پات چ واریا یون برونٹ برونٹ پکیو اللہ تعالیٰ کرو خیر عطا مال دیو اللہ تعالیٰ سن وت من تم کھوچو کی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدقہ کرنے سے مال بڑھن مے گو یہ وازس من مشت فرمو شرا درواز تم بکر زبان شرا درواز تم یمو ست مالس برکت کرن پروردگار فرمو صدقہ کرنے سے مالس برکت دیون بڑاوا پروردگار ان ام سوچ واریا زیادہ وسط دیون مالس پروردگار یہ گو اخ فرموک بی چھ کمی چیز سے دیون مالس برکت پروردگار نماز پڑھن سے فرموک ایم نے نماز پڑھ تندس مالس چھ زائی کرن تندس مالس چھ حرام تو ناپاک بناون پروردگار فرموک صدقہ کرن سے چھ مالس بڑو تری دیون پروردگار قرآن مجید چھ گواہ یمحق اللہ ربا و یربی صدقات فرموک سود سے مال گٹتا ہے سود سے مال کو ہلاک کرتا ہے رب سود سے مالس بے برکت کرن پروردگار و یربی صدقات صدقہ سے مال بڑھتا ہے ام سے مال بڑھن بے کرک بیان من شرحن دروازن مز بیاک درواز کسرت سان حج تو عمرہ کرن سے رزقس وسط دیون پروردگار حج کرن سوچ مالس بڑو تری کرن پروردگار عمرہ کرن سوچ مالس برکت دیون پروردگار یہ کور میں ایم موجوب بیان اک پٹ وہ سوال ہے ایتھا سچ سوری عمرہ گچھن باقی چیز مگر کوئی روک نہیں سکتا ہے عمرہ کرنے سے ایک عمرہ سے دوسرے عمرہ تک سارے گناہ معاف ایم سچ سوری گناہ معاف کرن پروردگار اور اچ برکت دیون ذات ذوالجلال حضرت اللہ بچھس بنا چیز تچھس لگ بھگ میت پریت وری یچن پروردگار یوز چھس بہ نوزمت مچھ باسان انشاء اللہ اگر توتام زندہ ربن جنوری کس رتس مز میں شاید گائڈ گھن اس میں انفارمیشن دن آئے تو اگر تہ مز تہ کانس پروردگار مینس گائڈنسس مز دین مینس اس بہ گروپ گائڈ چھس تہ یس پروردگار تہ تیو اور دیو خدمت موقع اللہ تعالیٰ کرنو تہ کامیاب اس تہ کرن کامیاب وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.